کمزور، تاکه اتحاد بده، تاکه برگسته. و شمو انشاءالله هیچ وقت کمزور نین و او استعداد، او صلاحیت، او قابلیت، او جوهر، او خوبیا که شمو درین، شاید دنیا بسیار کم کم قوما ره نصیب شده. ای نه که ما ازی قوم شمو، ما آزره، ما تعریف شمو، شمو ثابت کدین. آزره از افغانستان آمده د پاکستان زندگی کده، امروز از تمام ستره مردم استه، از تمام زیاد تعلیم یافته، از تمام زیاد منظم. تا امروز آزره شکر خدا منه پاکستان یگو ای رقم کار تخریبی نکده که مو سر مو تا باشد. همیشه سر از مو بال بوده، سر از مو بال مومنه انشاءالله. مو امید دره و شمو که اینجی آمده، شمو امو سفیرای از مویی. و امو 115 سال باکلون مو دمیش که امو ملک را از خون آباد کده. یقینا مو یک روز ایتا امید منی که یک علمدار روڈ ده اینجی جور موشه. مو ای فکر نی که امی یک ریزه هزاره جات امی جور موشه. و مو بله شمو اون وقت افتخار میتنی، اون وقت مو بله شمو اعتبار میتنی، وقت مو بشنوی که مردم از مو اونجا بسیار یک دسته، مردم از مو بسیار ده هر چیز، هر مشکل پیدا موشه، منی شی خیلی همکاری نه. ده ای ملک یک مشکل دیگه مسئله، چونکه عقیده شی مختلف است. اینیم کلان مسئله. اونجی بور مو غدر استه، هر رقم باشی، اونجی یک گروپ برادرای پنجابی هم شیه، یک گروپ برادرای بنگش هم شیه، توری هم شیه، بلتستانی هم شیه. او شاید بس بله شی یک ملک مسلمانه، یعنی ملک مسلمانه، شاید اوقدر مشکلات شمو پیدا نکنی. اینجی مثلا اگر آدم بازار موره یک حلال گوشت پیدا کدو مشکله. دیگه هر ملک به یعنی تمام مشکلات یقینا که آدم همیشه روی بره هر روز مینگرنه. اون مو کدام وقت موشه این مشکلات حل موشه که اون وقت، وقتی قسم یک لفظ ما بار بار همبستگی، همکاری، مدد، تعاون، کمک، هر چی بگید، ولی ما زور می‌زنم. فقط قومها، دنیا هر قوم که پیش رفته، هر مذهب که پیش رفته، چیز که مذاهب است، بسیار مذهبای ریزه دنیا بسیار مستحکم، مضبوط، محکم. دلیل چیه؟ دلیل از اونا ایه که اون مردم صادقانه، د اخلاص، د دل پاک، د نیت خوب، بله ازو کار عمل پیرا بوده و نتیجه چیه؟ نتیجه چیه؟ امروز ثمر شی موخوره. امنا حاصل امزو ره خورده ریه. مذهب شمو تمام مذهبا معتبره، قوم شمو تمام قوما معتبره. وقتی که شمو یگو خامی ندارین، بس اینا صحیح نقطه. ده وقت مذهب معتبر، قوم تو معتبر، یعنی هم مذهب، هم عقیدت معتبر، هم خون تو معتبر، بس صحیح معنیه. بس باید ازو خیانت نشنه. خیانت ده او صورت نموشه که د اخلاص باید بله ازو عمل شنه. دیگه مو شمو ایم خواستگار استی که شمو بلده دیگه مردم یک مثال باشین. بلده تمام یورپ، آزره یورپ مثال باشین. شمو بلده آزره کویته مثال جور شین. شمو بلده آزره افغانستان مثال جور شین. شمو بلده آزره ایران مثال جور شین. شمو بلده آزره استرالیا، بلده آزره امریکا مثال جور شین. و یقینا شمو جور شده می‌تونی که در منه یورپ یا آزره که از پاکستان و ایران که برو رفته، بقیه کهنه‌ترین نفرا در دنمارک و سویدن و ناروی و انگلند بوده. و ای شمو نفرای کهنه درین، شمو استفاده دیگه می‌تونین یقینا. و یگو قوم راز ترقی شی اینیه، وقت از بزرگای سبق بگیره و جوانای کار کنه. تجربه بزرگا باشد، خون گرم جوانا باشد، یقینا اون قوم اسلام بیا پیشرفت مونه. یک دفعه دیگه هم بسیار زیاد تشکر، خانه آباد، زحمت کشیدین. دیروز اون چای سیاه شمو از تمام چیز معتبر. فهمی؟ از اینکه مو قوم مایی، اگر مو یگو جای دیگه کوی کنه، اگر شاید دار هم خوراک پخته کنه، اگر مخالف مو باشد، اگر دشمن مو باشد، اون بلده آدم سنگ ثابت موشه. و این میشه یک دفعه دیگه ما شکرگزارم و افتخارمون که ما دیار غیر ما، ما یگو ملک دیگه ماییم، ما ویزا کده ماییم دیگه، یعنی جای افتخار. شمو توخ کن، ما چند هزار کیلومتر از پاکستان ویزا گرفته ماییم. وقت موری امبسی موری، د امبسی از تو پرسان نه، تو اونجا موری هوتل اسٹے دره، وقت دیگه تو امیگریشن آفیسر ما پرسان کد، ما گفتم قومای ما، دوستای ما، یعنی افتخار، یعنی افتخار که نه ما د هوتل تام دیگه. آقای علی بیچاره سه چهار شاو مو جای جو خلدنی، آقای یونس د جای شی مرگه، آقای لیاقت، ایشا د جای آقای جعفر، یعنی افتخارات، یعنی آدم مینازه، یعنی آدم هر وقت موگه د غرور گفته می‌تونه ما از فلان قوم هستم. اگر نه مو خبر بسیار قومای، بسیار قومای د دنیا که مو ره شاید قد یک سلام دعا ندارن. و اینمی مردانگی، اینمی غیرت، اینی منی از مو مردم هستن و مو خواستگار ازی است غدرتر، محکمتر. و یک جمله ما همیشه در جای که مورم، اون روز ما سویدن رفتم، گفتم یک تقاضا از ما زیاد اینمیه که برادرا، امو از خانوار شم، از برادرای شم، امو د اونجی پورته استه، اگر تنیستین نه، از اونا همکاری کنین، بسیار خوبه. چرا؟ اونا از نگاه شریعت اگر بگی، از نگاه شریعت هم بگی، موگه همسایه حق شی استه، مساکین حق شی استه، بلکه عزیز اقارب استه. دیگه ممکنه کاش که شمو خدا ای قس بیده، خدا ای قس بیده که شمو تمام قوم خو را خدمت بتنین. او بسیار جای افتخارات کلانه، مگر شاید نتنین. قوم بسیار کلانه، آبادی از این شاید دنیا نزدیکای کروڑ آبادی داره، شمو ده تمام رسیدگی نمی‌کنین. مگر امو منی خانوار شمو، امو برار شمو، بابی شمو، کاکای شمو، خاله یا بوله یا ماما یا هر کس، یعنی اگر دمی تنیستین، اگر هر کدام شمو یگو بچه ازونا ره که مثلا تعلیم شی، مثلا تعلیم شی تنیستین، یگو شی است ناجوری قدی زندگی سه انسان. بسیار نفر هستن که شاید امونجی پیسه علاج نداره، بسیار نفر شاید 100 روپیه فیس ڈاکٹر نده. تمام هوش کده، تمام هوش کده. ایتر نیه که مو بگیم خدا بچه کدام بادشاه بوده، تمام شمو غریب. ما خود بچه غریب بودم، همیشه ما بیاره از ما پرسان نمام، افتخار از تو چی؟ ما افتخار از من، غرور از من که ما بچه غریب. بابیم غریب بوده، ولی ما فخر نه، خدا بیامرزه. دیگه هر کدام مو امزو خانوار بوده، امزو جای بوده، دیگه بوده. دیگه امیدوار مو ای رقمی که شمو یک بلده ازونا یک امید جور شین. یقینا امید ذات خداونده، تمام کار خداوند مونه، مگر انسان یک وسیله. انسان باید از طرف قوت خو باید همکاری کنه. اگر نه، مو شمو اگر تو کنی، مو وسیله، مو یگو کار منی کائنات یگو تبدیلی اورته نمی‌تنی. ها، د خلوص که وقت مو یگو زحمت منی، یگو کار منی، از طرف خداوند یک کمک موشه که منی کائنات شمو تبدیلی مو. ای وقت موشه. غدر ما بگیم تر نشه، پیش بگیاره مو طرف خو گذار ایشته. دیگه خانه آباد، زنده باشین. یک دفعه دیگه از منتظمین از مجلس که امینا می کار کده، بسیار زیاد خانه آباد، خاص لالا ازونا د عمر پدر، جای پدر استه، اونا عمر مو زیاد عذاب شده آمده و ما خوشحال ازی شدم، بلده مو بعد مو جای افتخار، جای خوشیه که بسیار دوستا که دیروز ما هوش نکردیم، ایروز ما هوش کرده و یقینا اینا ما ممنون ازونایم، اینا احسان ازونا بلش، اینمی همبستگی ازونا، اینا کلانی ازونا، اینا بزرگی ازونا، اینی خوبی ازونا که اینا پیش از ما آمده. به صورت دیگر ما گفتم، ما یگو ایتر چیز ندارم که باید و ما امزی دوستا را عذاب نکردم که بھئی لازم نیه تمام از پیش ما باید. فقط پیغام از ما دوستان میگم که سلام برسانین، هر دوستا شما گرفتین، اینمی بگین که برادرا، اونما هم قوم شما، اینمی هم قوم شما. گونوخ مو بسم یک جمله آخر میگم، بعد خلاص مو که وقت مو بری شما فخر می‌تنی، وقت مو بشنوی که آزره دنمارک از تمام زیاد منظمه، از تمام زیاد خدمتی خو همکاری نه. سلامت باشید. امان خدا. محمد و آل محمد.